ابراهيم على نبينا السلام اسكن تراو نظر يم سربن تري وير نكي دهي وير نكي وهي وير نكي ستري وير نكي پنچاي وير نكي ستي وير نكي شيت وير اولاد كور عطا كچ وير شيت وير اولاد جتن رب ذل جلال وان امس اولاد سيت کوتا محبت مول ووت پنن فرزندن میان گبرا چه شایا پای کو چھگا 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 نا بابا مجھے نہیں پتا نا میان مالا منا چھن پای کو چھگا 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 دن میان گبرا انی ارا فل منام میا وچھ رات خواب میان لاکھتی جگر بابا کیا خواب وجود دن انی اذبحک فانظر ماذا ترا میرے بیٹے میں نے خواب دیکھا خواب میں میں دیکھتا ہوں آپ کو ذبح کرتا ہوں فانظر ماذا ترا میرے بیٹے مجھے بتا تیری کیا رائے ہے حضرت اسماعیل پن لخت جگر دل بابا قال یا ابت افعل ما تمر ستجدنی انشاء اللہ من الصابرین اس میں آیت مبارکہ تو برونکن تلاوت کر سوری میں سپاری ہیں گوڑنی چی آیت مبارکہ شی ایل تو سوری میں سپار کھولی امیچ گوڑنی چی آیت مبارکہ شی یتمز اللہ رب العزت چو فرماما لن تنال البر حتی تنفقو مما تحبو اس منز چھ سری یم دبان از گس کامیاب گسن چھنا اس سری چھتیم یم دبان از گس کامیاب گسن دنیا اس اندر تیت آخرت اس اندر منگن چھوا کامیابی گس منگن تی خدا مگر یہ کامیابی چھن میانی جوانا پانے میالن گیا اگر یہ پانے میالان آسے ہیں تیل کیا گئے تیلے سیری جانتس تیلے اس نے جہنمس کہیں سوائی تیمو یمون خدا مون مگر ایم خطر چو پروردگاری عالمین شرط تھومت کیا اللہ رب العزت کرام بیان لن تنال البر حتی تو گچون تو تام کامیاب کے تو لبیون تو تام کامیابی کے تو ویدیون تو تام منزل مقصود مولا کتا تنفقو مما تحبون یتام تو میان وطمان پنن ٹوٹ چیز کریو قربان ماشاءاللہ گوئی چھو اللہ رب العزت سنی قانون ہو رہے رو فرما توی لبی انہوں تو تام کامیابی توی ویتی انہوں تو تام مزل مقصود ہرگز گسی انہوں توی تو تام کامیاب یہ تام انہوں توی خدا اسی وطمان ٹوٹ چیز کیا کریو قربان کریو ٹوٹ چیز گئے کتھا جوان از مینی شاہ صبح نیندر یہ تا ٹوٹ آسن یہ چھو صبح بستر از من وسید آسن علام چھو تھومت آسن یا ممیس موبائل علام چھو بجاون صبح کی فجری کی ویزے یہ چھو پیٹھائیت موبائل اٹاز دیون تین نیندر چھو نتراون خطر تیار یو ای دپن بد صبح صلی وچت نکی بلکن نائم بج وچت دپن مولا کام یہ بھی دکاندار جو زبل نائی بڑھ نندرے وطن یو ای دپن مولانا زبل میانی خطر کر تو دعا مزمز دلیل کیا وجہ دپن خریداری چھنی ون مزمز نندری کس بچک وطن دپن نائی بڑھ مزمز یمساد رب رحمت دول بگراون برکت دول بگراون تیمساد نو سکس آرام سندر رب دپن اگر کامیابی چھے ضرور ٹوٹ چیز کر قربان سبحان اللہ اے میانو جوانو میانو عزیزو میانو بزرگو
تراو یمن دار العلوم چن بچن کن نظر تراو یمن میانن معصوم تمن قران خانن کن نظر یم سات شنگت چکاسن یم سات آرام اسمل چکاسن یم ساتن سنندری من چکاسن تم ساتن چی مین گلاب آسن قران مجید اچ کرن تلا سبحان اللہ اے میانو عزیزو میانو بایو میانو جوانو میانو نو پور کیو مسلمانو ولو دیو بنن بجن تربیت قران مجید ربا جی فرماوان اگر چه کامیابی چھے ضرورت اگر چه کام رہنی چھے ضرورت دل کر میان وچ من توڑ چیز قربان تراو نظر بات کر پیغمبر یوں زامن کو تیموس پیغمبر تھے لیکن پنن توڑ چیز گری قربان خلیل اللہ بنون تو تام خلیل اللہ کے یہ تام یہ نارس من تتراو ناو یہ تام ان پنن وطن تترو یہ تام ان پنن وطن تترو حالانکہ یہ تام ان پنن اولاد سوز پروردگار سن حکم مطابق جنگل اسمان یت ونکن مدینہ مکہ معظمہ چونن اے میان جوان میان عزیز تو تام تیوست خلیل اللہ کے لیکن رب کائنات انتران از ویزی ویزی کیا ازمائش ایل ازمائش تران از ای میان بای یت اگر کنسی ترین ریتن ترین ورین ہند اولاد چاسن ترین ورین چونت میز میان اس بایز اولادی بنن یچو مولانا نیج گزن یچو ڈاکٹر نیج گزن یچو حکیم نیج طبیب نیج گزن یچو تمام انوانن میں جی تو جیسا تاکہ میں گچ اولاد جون علم اس اولاد دیون ذات پاک حضرت یہ اولاد چو امیس تری وحیر میالر مگر یچو امیس دو چون تیازن وچن یچو خوبر تیازن وچن یچو اگر امیس دو اسمال کنی ساتن سیر گچن مول چون پیٹ کن ٹیلیفون یا داسن میانی گبرہ میں من داکت یچو کاللہ یچو نمیل بربال یچو نمیل حقی حقیتی کلام زاکرن لیکن تمیس ابراہیم علیہ نبی علیہ السلام اس کن تراو نظر یہ مصر اپن تری ویرن کے تہی ویرن کے وہی ویرن کے تروہی ویرن کے پنچائی ویرن کے ستی ویرن کے شیت ویر اولاد کر عطا کچھ ویر شیت ویر اولاد تو رب ذل جلالن وان امیس اولاد سید گوتا محبت آش وان امیس اولاد سید گوتا تعلق آش خدا یمی شیت ویر دی پروردگار یمی شیت ویر دی خدا بند قدوس اولاد میں نے بایا میں ونتا امیس اولاد سید گوتا محبت آش کرن حضرت ابراہیم لیکن رب کائناتن یل وجد ابن ابراہیم ونیا جتما یہ اولاد پنن خندارن حیات یا حضرت اسماعیل حیات یمنک جنگل یمتراوک تا جائی یتن جرند پرند یتن کان چیز یتن کان چیز یتن بستی یتن کان گزرے اللہ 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 ابراہیم علیہ السلام کری کیا یچو آد الہی یچو حکم خدا اللہ اکبر یل اجت رہین اجت وصوص حضرت حاجرہ یل واپس راو دور گندراو نظر درو ابراہیم علیہ السلام ان اولاد اس نظر درون پنیس ایال اس چشمان مبارکو کن وطز عشق مبارک مگر حکم و سزاد پاک حضرت اللہ حاجرہ وصوص میان سرداش بکت رو تز یت سری راس ادر میون اولاد کت رو تن یت سری راس ادر ایچی یا اللہ تعالی زن طرف حکم اور وطز ابراہیم دمنا ہے حاجرہ یہ میرے رب کی طرف سے پیغام ہے اور وطز حاجرہ دمنا ہے ابراہیم رب کی طرف اگر پیغام ہے حاجرہ یہ قربانی دینے کے لیے تیار ہے نعرہ تکبیر نعرہ وصال عظمت مصطفیٰ کاردن اے میانو جوانو میانو عزیزو میانو بزرگو کچھ سیکھو اس کلام سے یہ ابراہیم علیہ الصلوۃ والسلام انترو میں یہ اولاد تن کیا گچن بورڈ گچن پکن لائق گچن کلام کرن لائق گچن ابراہیم چخاب وچن خواب زندر چھو رب ذوالجلال فرماون ابراہیم میانو
وج مز کردا ٹوٹ چیز قربان کال یلی خواب چھن صبح گو بیدار امین اوڑ تیم کیا سنن کرت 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 زبا کرت امین چھاول تیم سنن زبا کرت کال چن یلی بی کرن آرام ربن من نز ابراہیم یا من میں ٹوٹ چیز کر قربان صبح سیل بی ندری وفر ویم کر بی اوڑ تساول قربان شام سیل عرف دو بی شنگ اجا صاحبنا حضرت اسماعیل علی نبی علیہ السلام دنا ابراہیم رب چی دپن میں کیا کرن چانین اونٹن میں کیا کرن چانین ساولین میں کیا کرن چانین تیرن مولا چل کیا دن میری راہ میں اپنی اولاد کو قربان کر ڈالو اللہ اکبر یلی ابراہیم انی خوابوش یہ وقت دراو یہ گو میانی جوانا گر یلی گر وہ حضرت حاجرہ رضی اللہ عنہ سن اے حاجرہ میں منت میون اسماعیل قید جو دنس کیا دلیل کیا وجہ دنس مینس اسماعیل اس کر سران مینس اسماعیل اس لاغ نئی پلو مینس اسماعیل اس مل اتر مینس اسماعیل اللہ نبی علیہ السلام نبی علیہ السلام اس لاغ سرم دنس ایمین سرداج کیا دلیل کیا وجہ دنس آج باپور بیٹے کو دعوت پہ جانا ہے منظر کیا ہے تم ساتن علی ابراہیم پکانا شاہ پنس نچی سوچ منہ کن بازارن کن منہ کس تت سرزمین کن ام پتہ علی وات درائی ام تو شراکی ہن سوچ رزی ہن تجن سوچ وات وچ پکان مول پتر زش کلام کرہاں مول وط پنس فرزندن میانی گبرات چھایا پائی کو چھگا چھن نا بابا مجھے نی پتا نا میانی مالا منا چھن پائی کو چھگا چھن دھن میانی گبرا انی آرا فی المنام میاں وچ رات خواب میانی لاکھتی جگر بابا کیا خواب وجود دھن انی اذبحک فانظر ماذا ترا میرے بیٹے میں نے خواب دیکھا خواب میں میں دیکھتا ہوں آپ کو زبا کرتا ہوں فانظر ماذا ترا میرے بیٹے مجھے بتا تیری کیا رائے ہے میں نے گبرا میں وہ چک تو زبا کرن میں نے فرزندہ میں وہ چک تو زبا کرن فانظر ماذا ترا تلا میں من چون کیا رائے تلا میں من چون کیا مقصد تلا میں من چون کیا غرض و غایت اور وہ تو حضرت ابراہیم حضرت اسماعیل پن لخت جگر دل بابا قال یا ابا تفعل ما تمر ستجدنی انشاء اللہ من الصابرین میان بابا کر چکی یہ مکچہ حکم جو تی ذات پاک حضرت چون چران وحتوائن ابراہیم اس وطن نچو اسماعیل بابا یہ کس خوابا چکوانان مغل چھا زان پن نچو کیا کرم قربان تو شکم دبا بگرد سو قربان نا نا اور وہ تس ابراہیم اس اسماعیل قال یا ابت فعل میں ہم بابا کر سکی یہ مکچہ حکم جو تی ذات پاک حضرت اللہ جل شانہ رب کائنات پتروس چونس نچی سلکات میں نے بابا ان قریب لبان سے اسماعیل صبر کرن والو مان درائی اسماعیل وہ تھی بابا کت ونے دنس کیا دنس علم میں زبا کرک میون جبین تھے کو کن زمین اس کن دن بیٹے کیوں دنس خبر اگر میں تو لیر ساوک یا ہر کن ساوک خبر خبر چما پی اسماعیل سنگس معصوم چہرس کن نظر رویس کن نظر مویل سن شفقت مائی برون چما گسک پنیس امتحان اس مز کیا ناقام ہرگز لبی ہن کامیابی تو تام یتام نہ پنن آرام تراوہ یتام نہ پنن نیندر تراوہ یتام نہ پنن وقت صرف کرک زب رب ذل جلال سجس ات دربار اس اندر کامیابی نہیں لبو تم ڈونڈو گے
اس لیے میں نے جوانوں میں نے عزیزوں میں نے بزرگوں حضرت ابراہیم علی نبی کن علیہ الصلات والسلام نچو ونا مالس بابا یلس میں ون زباہ کرک وکرز نمن نیرن کیا گھان تم نے خبرہ کیا ہے علم علکی ناز اشراک لاغت خبر بما کرے ترٹ ترٹ بما وائنم پن اندست باک بما وائن پن زانو مبارک کھن چھک ما خسن سما گسنے پلو نا پا سما گسک پن زمتیان نظمان ناکام میرے بابا اس لیے میں تیزی گنڈیت ہاں خبر میانی باب میانی لختی جگر باب میانی پیدر میانی مالی بازمند ای زوپنن اللہ ای دل زبا کرنی دراؤ ہر شک ملک آئی رب زل جلال مولا ابراہیم کو روک لے اپنے بیٹے کو زبا کرنے نکلا ہے یہ لشران کنن یہ لائنال کناز آت حلقی مبارک کشن شراک وسن اور وہ ابراہیم جب آئی شراک کیا چھکن میں اسماعیل زبا کرر ابراہیم کیا کر زبا سچان پرن اکلن بسم اللہ اللہ اکبر رب چون نور دو سجد لڈی اتن میں اسماعیل اسموی اس کے خاش گچی سبحان اللہ قد صدقت رویا اے ابراہیم اے ابراہیم اے ابراہیم مبارک چھی ساگو پنے سے امتحان اس مس کیا کامیاب تے کامران اے ابراہیم سا سب جو کامران اے ابراہیم چہ ملے بلندی اے ابراہیم چہ ملے مقام رب کائنات ان کو آرڈر حضرت جبریل اے جبریل دمن گل دورن گس وہ دیکھ میرا یار کامیاب ہو گیا ہے نعرہ رسالت میدم مولا یہ کامیابی کس لیے دبن میری راہ میں اپنی عزیز چیز قربان بھی کر ڈالی ہے 80 سال کے بعد میں نے اولاد دی تھی آئی اس نے رب کے سامنے اپنے اولاد کو بھی پیش کر دیا ہے اب مولا کرنا کیا ہے اے جبرائیل جنت سے دھمبا لے کے آ ابراہیم کے پاؤں کے نیچے رکھ لے ابراہیم کو کہہ دینا رب نے تیرے خواب کو سچا کر دیا ہے سبحان اللہ یہ کامیابی ہے اچھا آو جنت مز کیا کر دم کرن تے آو ابراہیم سنجس پائی مبارک تل تھا